السلام علیکم شرفدار آک، برز بلوچستان اٹی عزیز بیدار نمے بخیر اٹ پائک۔ شرفدار آک، اسہ سلسلہ شروع کریسٹ ہراٹی براہوئی زبان نا شاعر آتا گچین آ شاعری تے انتخاب کرسا اسہ ویڈیو سے نا صورت اٹی سوشل میڈیا غا تالان کننگ نا کوشش ءِ کریٹک۔ دانا سوب دا ئس کہ براہوئی زبان نا گچین آ شاعری تا حوالہ ٹی مخلوق ءِ معلومداری مرے۔ دانا بناء ءِ کریٹک خواجہ ڈاکٹر عالم عجیب نا شاعری آن، ہرادے کہ مخلوق بے حد پسند کرے۔ اوڑان گڈ خواجہ قیوم بیدار اور استاد فتح محمد شاد صاحب نا شاعری ءِ ہم پیش کریٹک، ہرا کہ مخلوق ءِ بے حد وڑا۔ کمنٹ آتیٹی کس پاتو، ولے انفرادی طور آ بھاز انگا بندغ آک پاریر کہ دا اسہ جوانو سلسلہ سے، بایدے کہ دا مون مستی برجا سلے۔ دا مشورہ تون اوار کہ ہرا شاعر نا شاعری خوانسہ بایدے کہ اونا کتاب نا بارو اٹ پا۔ دا رد اٹی برز بلوچستان نا چیف ایگزیکٹو آفیسر خواجہ قیوم بیدار تون ہم حال احوال کریٹ۔ او پائے کہ ہرا سلسلہ ءِ ای شروع کریسٹ، یعنی کہ کتاب مڈی، ہمودے مون مستی درک۔ داڑان کتاب نا بارو اٹی معلومات مریکک اور اسہ گچینو شعر اس انتخاب ہم کرک اور مخلوق اسکا سر کر۔ تو اینو ہرا کتاب ءِ ننا مونا خواجہ افضل مراد صاحب نا شاعری نا کتاب ہمشام، ہرا کہ 2021 ٹی براہوئی ادبی سوسائٹی نا پارہ غان چھاپ مسک۔ پارہ کہ شاعر راج ئنا آدینک مریکک، او تینا سوچ و فکر اور قلم نا زور ٹی راج ٹی تالان جوانی یا گندہی تے مون مستی اتنگ نا صلاحیت ءِ تخک۔ بندغ اگر بندغ سے مون مقابل پاننگ کپک تو او تینا قلم نا زور ٹی پاننگ نا صلاحیت ءِ تخک، ہرا کہ بنوکا ءِ بھاز متاثر ہم کپک، ولے اینا است ئنا ہیت ہم پیش تمک اور مخلوق اسکا سر مریکک۔ ہندنو پرفکر و شاعر اس خواجہ افضل مراد ہم ارے۔ خواجہ افضل مراد پائک کہ بسنی داڑے خام ٹی گم مس، بسنی داڑے خام ٹی گم مس، اونا ہیت آتا نیام ٹی گم مس۔ بسنی داڑے خام ٹی گم مس، اونا ہیت آتا نیام ٹی گم مس۔ خیر ئنا ہیت او دا چنکا با، خیر ئنا ہیت او دا چنکا با، چنکا بھلا تا نیام ٹی گم مس۔ کنا غٹ آ وجود چپی اٹ اونا خن تا کلام ٹی گم مس۔ اونا خاہوت سیر پڈ افک، اونا خاہوت سیر پڈ افک، اونا زوراکی وام ٹی گم مس۔ مہر ئنا ہیت، آسر آتا ہیت، ظالم آتا نظام ٹی گم مس۔ خوشی آن گل و بال اس مراد، خوشی آن گل و بال اس مراد، زندگی نا کتام ٹی گم مس۔ نما بھاز بھاز منت وار۔ اللہ نما نگہبان۔